سامݨے جیڑھی گھر ݙسردا پیا، او گھر ݙسردا پیا سی تھوڑا جیہا۔ اوں گھر دے اورو اے جتھاں ٻاہر پئی ہے تھی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست جام ارشد لاڑ اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم ارشد لاڑ 0.5۔ تو دوستو، ہمیشہ دی طرح میری تہاݙے کوں ریکویسٹ ہے، میرے چینل سبسکرائب کرو، بیل آئیکن کوں آل تے پریس کر ݙیو تاکہ مزیدار ولاگ پہ کرݨ سے سٹارٹ۔ ریڈی تھی ونڄو۔ اے ڈھول بادشاہ کھڑے تھئے، ڈھول بادشاہ۔ ڈھول بادشاہ وی گھاہ کھاندا پئے، ٹھیک ہے۔ اوندے بعد ڄلدے پئے سے اپݨی اے جیڑھی پنجارو کھڑی، پنجارو دے اتے ڄلسوں ہک پنجال کے گھاہ کپݨ، ٹھیک ہے۔ او وی تہاݙے نال شیئر کریسوں، وساہ کرݨ ویندے ہوندے ہیں، ٹھیک ہے۔ حافظ جانو گھاہ پیا کھاندے، ٹھیک ہے۔ ݙیکھ گھنو، گھاہ شاہ سٹی کھڑے سے، اوندے بعد ویندے پئے سے گھاہ کرݨ اپݨی اوں پنجارو تے، پنجارو ݙسردی پئی۔ اچھا گودا، پنجارو کوں ڄاؤں اسیں پنجلیندا پئے، ڄلدے پئے ہیں وساہ کرݨ، ٹھیک ہے۔ ݙکھینے ہیں تہاکوں اے پنجارو۔ دعا کرے تے ایکوں اساں وٹھیندا پئے واؤنٹن دے وچ۔ ہاں ہاں۔ تے ݙیہدے ہیں پنجارو کوں جیڑھا نا سٹارٹ کیویں کریندے، سلف کیویں مریندے۔ اے جی پنجارو ہے جیندے جنہاں پٹرول دی ضرورت، نہ کہیں چیز دا خرچہ، نہ کجھ۔ ٹھیک ہے۔ ݙیکھ گھنو۔ چھوہر، اے کیا کریندا کھڑے ہو، کیا ٻدھیندا پئے؟ اے سینے بند، اے سینے بند ٻدھیندا پئے گودا۔ سینے بند ٻدھیندا پئے۔ ٹھیک ہے۔ چھوہر کھلدا یار، او آہدے ولاگ میرا نہ، چھوہر اے آہدن ساݙا ولاگ نہ بݨا، ݙٹھے منہ تے کپڑا ݙیندن چا۔ اے آہدن پتہ نہیں ولاگ کوں تماشا سمجھی کھڑے نے، سیریس تھیندے نہیں چھوہر یار۔ ویور تساں انہاں چھوہریں کوں، جنہیں جنہیں جیڑھا جیڑھا ویور انہاں چھوہریں کوں ڄاݨدے فون کر کے کھایا کو بندے دے پتر بݨ کے ویڈیو بݨوائی کرو۔ ٹھیک ہے۔ ہاں ݙیکھ، اے وݙا بندہ ہے، ایکوں سمجھ ہے پئی ہر چیز دی۔ اوکوں آہدا پئے چھوٹے بھرا کوں مرے اتھاں نہیں ٻدھیندی ہے، اوں پاسے ٻدھیندی ہے۔ ہݨ ساکوں تاں کہیں چیز دی سمجھ کائنی۔ تے انہیں کوں پتہ پئے کیاں ٻدھیندی ہے۔ او بس اوندے پیٹی ٻدھ گھدی نا، ٹھیک ہے۔ چیک کر گھنو، ٹھیک ہے۔ ایکوں سمجھ آئی پئی چھوہر کوں، آ کے کو بݨا ݙتے سی، فٹ کر ݙتے سی پنجارو کوں، ٹھیک ہے۔ ڄلدے پئے ہیں وساہ کرݨ، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ چلو سٹارٹ، ویندے پئے ہیں۔ ویور ہوں جا تے پہنچ ڳیا سے جتھوں وساہ کرݨ ہے، چھوہر سارے ریڑھی تے ٻیٹھن، میں لہہ ڳیا، ٹھیک ہے۔ اتھاں چاڑھی ہے تاں اے نہیں لتھے، انہیں کوں جانور دی ہے ہی کائنا، اللہ دا بندہ، انہیں کوئی احساس کائے نہیں۔ چھوہر ٻیٹھے رہ ڳئے اتھاں ہی۔ ویور ہوں جا تے پہنچ ڳیا سے جتھوں وساہ کرݨ ہے، چھوہر سارے ریڑھی تے ٻیٹھن، میں لہہ ڳیا، ٹھیک ہے۔ اتھاں چاڑھی ہے تاں اے نہیں لتھے، انہیں کوں جانور دی ہے ہی کائنا، اللہ دا بندہ، انہیں کوئی احساس کائے نہیں۔ چھوہر ٻیٹھے رہ ڳئے اتھاں ہی۔ اے سامݨے جیڑھی گھر ݙسردا پیا سی، او گھر ݙسردا پیا سی تھوڑا جیہا۔ اوں گھر دے اورو اے جتھاں ٻاہر پئی ہے تھی، ایں ٻاہر کولو جتھاں چھوہر ودن ݙو، اتھاں وساہ کرݨے سے، ٹھیک ہے۔ ایݙو چھوہر ٻکریاں چھڑی ودے اپݨیاں۔ تاں اوندے بعد اتھاں پہنچ کے تہاکوں اوندا ولاگ وی ݙکھیسوں، ٹھیک ہے۔ اتھاں پہنچ کے توڑ۔ ویور، ساݙے علاقے دے بندے غیرت کیتی ہے۔ اے کھالا پکا بݨوا سٹے نے، چیک کرو، ٹھیک ہے۔ تے اتھاں وساہ کرݨے سے، تہاکوں ݙسردا ہی پیا ہوسی وساہ۔ ریڑے گھنو چھوہر ولیں پٹی پن، اساں کے وساہ کیتی پن۔ ویور، گھاہ اساں کر گھدے سے اپݨا سارا، ٹھیک ہے۔ اساں ہݨ ویندے پئے سے گھر دو، ٹھیک ہے۔ ویڈیو دے نال رہسو۔ اڄ دا ولاگ اتنا ہی، ملسوں نویں ولاگ دے نال، تب تک کیتے اللہ حافظ۔